حمد به حد، ثنای به اعداد بر خدایی که نور ایمان داد. غافر است و رحیم و رحمان است، پاک از عیب و شرک و نقصان است. صلوات خدای هر ساعت بر رسولی که هست زود طاعت. نام پاکش محمد عربی است صلی الله علیه و سلم، راهنماینده بزرگ و سبی است. سلام و درود و رحمت الله مهربان بر همه آن کسانی که الحال با ما هستند و ما را گوش میکنند و اگر الحال هم که گوش نکردن من بعدم انشاءالله ما را گوش میکنند و از این برنامه انشاءالله از خدای مهربان گمانم همین است که هر کسی که اگر با بگیم یک نگاهی نیقتی اگر به شرط صدقاً اگر به این حرفا گوش اندازد، شاید که از این برنامه ما برای خودش یک برداشت خوبی را انشاءالله برای خودش میگرفته باشد. اولا از الله مهربان دعاگو هستم که خدای مهربان خاتمه کار همه ما و شما را بخیر کند. هر یک آرزو، هر یک مراد، هر یک مطلوب هایی که داریم اگر نیک باشد الله را دعاگو هستیم که خداوند حاصل گرداند. جمیع گذشتگان ما و شما را الله مهربان رحمت و مغفرت کند. بیماری هامون الله مهربان دعاگو هستیم که خداوند شفاشون تید. جمیع مهاجرای کاری که داریم در هر جا که باشین خداوند کاراتون در کشایش و برار و الله مهربان با یک نیتی نیکی که شما از خانه بیرون شدین و برای بهبود زندگیتان و فردا با نیت کردین که باز آمده با در ملک خودتان مشغول کار میشین، مشغول زندگی میشین، خداوند به این آرزوهاتون موفقتون بگردانه. الله مهربان را دعاگو هستم که خداوند در این ملکی که ما و شما نامش تاجیکستان است زندگی داریم و این گونه ملک داریم، اول خداوند سپاسگزاری میکنیم که ما سرزمین داریم، ما ملک داریم و بعدا دعا میکنیم که خداوند به این ملک ما یگان آسیب، یگان زیان، یگان ضرر الله مهربان نرساند. خداوند ملک ما را همیشه امن و آرام و تینج و صحت و سلامت الله مهربان نگهش دارد. جمیع نفرهایی که امروز از رهبر دولت آغاز کردگی تا پایانتر، کسی که برای این وطن، این سرزمین، این ملت زحمت میکشد، مهنت میکند، همیشه در فکر آبادیش است، همیشه در فکر پیشرفتش است، همیشه برای یگان ضرر و زیان آمدن دائم در اندیشه است. خدای مهربان همه اکشون عمر دراز و این مرادها و این مقصودهای نیکشون الله مهربان حاصل و الله مهربان عاقبت کار همه ما بندگان را به خیر بگردانه. برادران و خواهران خیلی گرامی، موضوعی که من امروز انتخاب کردم در اطراف نعمتی آرامی، نعمتی ثبات، نعمتی امن، نعمتی گویم صاحب یک سرزمین بودن، صاحب یک ملک بودن، صاحب یک دولت بودن. من میخواستم در اطراف همین البته آن چیزی را که
در ذهنم دارم، در نظرم دارم، خواندم، مطالعه کردم، به گوشی جمعی آن کسانی که گوش میکنن رسانم تا من بعد ما و شما هم در این مسئله هم خیلی با اهمیت باشیم و خیلی برادرای عزیز زیرک باشیم و همیشه ملک خودمانه، وطن خودمانه، زادگاه خودمانه حفظ کنیم. برادران و خواهران عزیز، راستی شاید بعضی ها یگان نفر گوید که برای چی مقصد ما این موضوع را انتخاب کردیم. من برای هر یک نفری که اگر مقصد از من سوال کنن، من چونین میگم که ما مردم تاجیک یک متل داریم، میگن کوری که در پیشت گورای. بینین، یا اینکه میگفتن که در حدیث پیامبر آمده است که مسلمان از سوراخی مار 2 بار گزیده نمی شود. از این لحاظ مقصد من این است که امروز ما میبینیم دنیا را نگاه داریم. هر کدام شما هم ممکن معلوماتی که من دارم در اطراف امروز دنیا، شما هم این معلومات دارین، ولی هر یک آدم باید از حالت امروزه دنیا باید یک خلاصه برای خودش براره. شما میبینید که دولت‌های خیلی بگیم ابرقدرت، دولت‌هایی که خیلی سیاست‌های مستحکمی داشتن، دولت‌هایی که خیلی پیشرفتن، دولت‌هایی که با اصطلاح‌های امروزه یادرنی درجه‌شون میگن، امروز ببینید ملک‌هاشون ناآرامه. ببینید که حتی که گویم که جنگشون انداختن، امروز جنگ میکنن. امروز در این تشویشی که اونها افتیدن، چقدر خرابی ها را شما با چشم سرتون دیده استین، چقدر خراجات ها، چقدر شکستن اقتصاد ها، چقدر غم در دل مردم، چقدر پریشانی ها، چقدر ملک به ملک آواره شدن، درهای تمام مسجدها بسته شده، تمام درهای مکتبها بسته شده، تمام درهای زوادها همه محکم. بین همه این عاقبت انامین جنگها هستند. از این لحاظ وقتی اینها را من مقصد شخصا میبینم، به خودم یک خلاصه کردم که آخه ما هم ملک داریم، ما هم دولت داریم، ما هم ملت داریم و الله را همیشه که دعاگو هستم که خدای مهربان دائمی امن و آرامی که حاضر داریم بردوام باشد. ولی بازم اون متل تاجیکا که تا بد نگوی نیک پیش نمی آید. به همین خاطر من خواستم که برای شما برادرای خیلی عزیز و گرامی که حدیثی را که گوشزد کردم که مسلمان از سوراخی 2 بار گزیده نمی شود، مقصد ما 1 بار این روزهای سخت بده دیدیم. اینها را شاید بعضی ها ندیدن ولی نمیدانن. ماها که دیدیم، ما که میدانیم از عاقبت این کار، به این خاطر میگم باز دویم باره ما از همون سوراخی گزیده نشیم. باز میگم که دویم باره یکی مبادای مقصد ما فریب نخوریم. شاید مقصد در فریب کسی هم نافتیم. به همین خاطر من برای شما در این بابت بعضی گفتنی‌ها دارم. بسیاری مسلمان‌های ما برادرای عزیز از روی سادگی، ببینید از روی سادگی و از روی بی علمی ما را چی میگن؟ میگه ای دنیا را چیکارش میکنی؟ خدا ما را او دنیا را بده. ببینید این در دهنی دل خانفر همین مسلمان تاجیکی ما هست. ولی شما میگه پیا فکر کنید که ای دنیا را چیکارش میکنی؟ خدا او دنیا را بده. یعنی مقصد شما اگر او دنیا در مراتون جنت باشد، راحتی جنت باشد، برای او جنت به دست آوردن یک دنیای در کار که در اوجا باید خدا را عبادت کنی، باید در اوجا یک کاری نیک انجام بدی،
باید یک سخنی نیک بگوی، باید یک قلب پرای رحم داشته باشی، باید احترام پدر و مادر بکنی. ببین چقدر کارهای نیک باید انجام بدی و بعد او دنیایی را که در نظر داری باید برای. یعنی به این دنیا اون دنیا را آباد کرده نمی شود. از این خاطر این اندیشه های خام و مقصد این کلمه هایی که هیچ معنی ندارد اینها را به زبان نیاریم. برادران خیلی عزیز و گرامی، باور کنیم برادران عزیز و گرامی، چیزی میگم با الله مهربان که قسم حانیسی است، از عمق دل میگم، همچنان از روی دلسوزی میگم. همچی یک آدمی بگیم زیایی، همچی یک آدمی که به خودم معلوماتی را مثال منم دارم، علم را منم یک کم بیش دارم و شاید بعضی اندیشه ها و بعضی فکرانی ها و بعضی مثال دور اندیشی هایی که ما داریم شاید بعضی ها ندارن. برای بعضی ها ما اینها را اشاره کردیم تا که شما هم باید از این چیز آگاه باشید. من وقتی میگم این دنیا، شما بینین این دنیا وقتی من میگم، ما از روی حتی آیت قرآن داریم. در سوره بقره نگاه کنین، در سوره بقره حتی آیت 126 و اذ قال ابراهیم ربی جعل هذا بلدا آمنا. حضرت ابراهیم چی میگه؟ حضرت ابراهیم میگه که پروردگارا همین ملکی که مقصد من در همین جا هستم، یعنی مراد مکه مکرمه، خدایا همین ملک امن و آرامیش نگه بدار. ببین نمیگه که ای الله مهربان من از این مکه بیزارم، من از این دنیا بیزارم، مرا نزد خودت ببر. نمیگه، میگه خدایا در همین ملک من زندگی دارم، همینجا آرامی بیار، همینجا آسایشتگی بیار. ولی در دام آیت است خدایا در اینجا برکت بیار، اینجا در مقصد میوه هاشد دائمی بگردان، در تمام فصل در اینجا میوه باشد، در اینجا مقصد خیر باشد، نیکویی باشد. حضرت ابراهیم دعا کردن. پیامبرمون وقتی همین آیت در قرآن پیامبر دید، ویم در حق همین مدینه ایده که زندگی میکرد، در حق مدینه، در ملک مدینه دعا کرد. اول دعا کرد که خدایا همون محبتی را که من به زادگاه خود مکه دارم، محبت همین مدینه را هم در دل من جا کن که رنگ همون وطن خودم دوستش بدارم. و خدایا در همین جا ابراهیم هم در مکه دعا کرد که خدایا برکت من دعا میکنم که در مدینه برکت امن نگه بدار. برادر عزیز، آیا همین ها دلیل های شرعی و آیا همین ها برای مردم مسلمان ما و شما حجت نیستن؟ شما بینید من در حدیث دیدم، حدیثی که امام ترمذی، ابن ماجه، دارمی، حتی امام احمد در مسندش از عبدالله ابن عدی میاره. میگه پیامبرمون وقتی که از مکه بیرونش کردن بعد چی گفت؟ ولولا انی اخرجت منکی ما خرجت. طرف همین مکه گفت، طرف زادگاهش، طرف وطنش گفت که ای مکه مکرمه، اگر مرا از داخل تو بین همین مردم بیرون نمی کردن، من از درون تو بیرون نمی شیدم، من در همین درون تو می ماندم. چخیلی که در همین جا مقصد خونی نافم ریخته شید، جسد من، مرگ من در همین جا باقی می ماند. امام ترمذی در حدیث دیگر از عبدالله ابن عباس میارد، میگد ولولا ان قوم اخرجونی منکی ما سکنت غیرکی. میگه طرف مکه گفت که ای مکه مکرمه، اگر همین مردم مرا از درون تو بیرون نمی کردن، من یگان دولت دنیا را انتخاب نمی کردم برای خودم. این یگان جا، هر جا میره پیامبر بالای دستش میگرفتن، هیچ جا را من قبول نمی کردم غیر همین زادگاه خودم، غیر وطن خودم. آیا اینا دلالت بر چی میکنن؟ پیامبر در حدیث گفته که 3 نفر آتش جهنم کار نداره. یک تاش نفری که هر یک دولت
در هر دور زمان سرحد داشتن. این گرانیتسا میگیم، سرحد داشتن. پیامبر میگه کسی که سرحد دولت خودش نگاه میکند تا از ملک دیگر بر این کسی وارد نشود، اگر مقصد نگاه کننده سرحده، پیامبر ما گفتن که به خاطر همین کارش خدای مهربان او را عذاب در جهنم نمیکنه، برای که این مردک ملک شوطنش محافظت کرده. اگر در همین سرحد کشته شود، این آدما درجه شهادت میبرند. خوش به حال اون برادرایی که امروز در سرحدها ایستادگی. ما دعا گوییم که خداوند شما را حفظ کنه. ما انشاءالله اول آخر الله و بعدا شما و شما اعتماد داریم که شما در همونجا شب و روز زحمت کشیده سین ملک تا نگه دارین. معنای ملک نگه داشتن معنای مادر تا نگه داشتن ای، پدر تا نگه داشتن ای، فرزندای خود تا نگه داشتن ای. ببین معنای رحم و ترحم بر ملت و به مردم کردن ای. در یک مقصد روی پایی که تو میستی و نگاه میکنی همین قدر برکت و خیری است که حتی دنیا تمام باده آخرت تمام باده. برای من بسیاری از حالت حاضره ساده برده بسیاری از داده‌ها را تاکید میکنم که شما از خدمتایی که امروز میگن نگریزین برادرای عزیز. شما از خدمت مادرتون، پدرتون، از خدمت ملتتون، وطن خودتون فرار نکنید. این یک مکتب مردانگی است. هر یک جا به زحمت و به مشکلات نمی شود، ولی پاداش نگاه که هر یک کار همین عبادت هم همین روزه هم این آمده است بسیار مشکل است، لیکن اجری بسیار داره. همین خدمت هم مشکل است، سخت است، لیکن ثوابش نمیگویی چقدر اجر پاداش بزرگ داره. خلاص در حدیث دیگر خواندم که پیامبر گفته است دو نعمتی هست که شما به قدر این بعد زوالش میرسید، یعنی بعد از دست رفتن. این کدام نعمت است؟ نعمت تن صحت و نعمت آرامی دولت. خدای مهربان نگاه بداره او روزی که ما اگر سرگردان شیم بعد مردم مقصد ممکن است بعد به قدر خانه و در و فرزند ملک وطن میرسیم که الکی دیر میشود. برای همین میگفتن که مشتی که بعد جنگ به یادت آمد در سر خودت بزنش. یعنی امروز ما باید که برادرای عزیز اون مشت امروز در یاد ما باشد، بعد جنگ به یاد ما نزنه، بعد پریشانی به یاد ما نزنه. برای همین اینها همه دلیل ها و حجت های بگیم شریعت ما اسلامی ما هست که وطن ما دوست بداریم، ملک ما دوست بداریم، وطن ما حفظ کنیم. ببینید چقدر با وطن محبت باید داشته باشیم. یعنی یه را من برای چی گفتم؟ برای همون نفرهایی که میگه این دنیا را چیکارش میکنی؟ ما در او دنیا در کار، برای او دنیا برادرای عزیز این دنیا مهمتر و ضرورتر است. دانشمندان را الله رحمت کند در سخنهاشون میگفتن که هر یک نفر مثال تاجیک برای کشور داشتنش، برای وطن داشتنش میگه مهم است که افتخار کنه، فخر کنه. چطوری که حاضر تو با خانه داری فخر میکنی، ماشین داری فخر میکنی، فرزندا داری فخر میکنی، پول داری فخر میکنی، منصب داری فخر میکنی، ببین با همینا افتخار میکنی. یا اگر بازوی با قوت داری فخر میکنی، مدال بسیار داری فخر میکنی. میگه با کشور داشتن، با وطن داشتن قطعی انسان باید افتخار کنه. همه همینا را ما کی به دست آوردیم؟ وقتی وطن داریم، ملک داریم، بعد اینها به دست آمدگی هستند. با این چیزایی که ما افتخار میکنیم، افتخار اینها از داشتن ملک ما، کشور ما. میگه چگونه ای که ما مقصد
با وطن داشتن کشور داشتن افتخار میکنیم، همین کشور ما هم باید که با وجود ما واری فرزندای بننگ و بناموسش باید افتخار کنن. یعنی تاجیکستان هم باید با وجود ما واری فرزندایی که ننگ داشته باشن، ناموس داشته باشن، فرزندایی که برای وطنشون مقصد جانشون حتی دریغ ندارن، حتی همین کشور هم با همین خیلی فرزنداش باید افتخار داشته باشه. این سخن دانشمندان من از کتاب های یارا برادر عزیز حتی جمع کردم. میگه در دیگر چیزی که اینجا خواندم گفته است که بزرگی و عظمت مملکت بر مساحت دولت نیست. یعنی چند قدر دولت کلام باشد همون قدر گویا این دولت، این ملک، این وطن بزرگ است. میگه با این نیست. ببینید میگه بزرگی و عظمت، میگه هر یک ملک میگه با غیرت و با ننگ و با ناموسی خود مردمش وابستگی دارد. شما ببینید یک چچنیه را ببینید 17,300 کیلومتر، این 17,300 کیلومتر مساحت داره. همین جمع و جمع فکر میکنم که 1.5 میلیون اهالی داره. یا اگر داغستان را بگیرین، یعنی داغستان هم مساحتش مثال اگر ممکن 50,000 ولی مردمش کمن ولی در تمام جا مردم ای داغستانی و ای چچن گپ میزنن، ای غیرتشون و ای ناموسشون و ای ننگشون و ای حفظ وطنداریشون. برای همین یعنی این چیزها را ما هم باید هیچ وقت برادر عزیز مقصد از دست ندیم. این چیزها را ما هم شکر الله مهربان مردم بننگ و بناموس و بغیرت بسیار داریم و این خاطر با قدر این نعمت ها رسیدن در کار. یکی از دانشمندان را در کتاب دیدم میگه که انسان ایماندار و صاحب العقل 3 چیز داره. کسی را میگه در کسی 3 چیز جمع شید همراه آدم ایماندار، آدم با عقل بگید. یکم با کسی دوستی کرد در دوستیش خیانت نکنه. دویم چیزی که آورده است گفته است هر یک گناهایی را که کرده است برای گناهاش میگه آبی چشم کنه. دویم نشانش. سوم نشانش میگه همین است که ملک شد دوست بداره، وطن شد دوست بداره. اینا میگن انسانی با ایمان، انسانی چی؟ انسانی مثال عاقل، انسانی مقصد آدمی که مثال بگیم با فهم، آدمی که با ارزش هسته. یک روز در یک معرکه ششتم یک افغان گفت که مردم افغان بود، گفت ایران رفتم، کارکنی رفتم. بعدن میگه یک ایرانی طرفی من گفت که در افغانستان چی کار میکردی؟ میگه گفتم که در افغانستان در مایکه کار میکردم، ماشین میشوشتم. میگه خندید، ایرانی خندید. میگه گفت که در افغانستان جای ماشین شویی هسته؟ همین افغان باور کن در معرکه بود، با اندازه میگه دردم کرد که خلاص مرا یک پیسخند زد، مرا یک تمسخر زد که آخی مقصد افغانستان شما یک پری مقصد همه کنده و همه ریخته و همه چپشیدگی، در اوجا مایکه، در اوجا ماشین شویی، مقصد چه بفهمیم ما میرم. میگه خیلی خیلی دردم کرد. یکی الحمدلله برادرای امروز اینقدر شکر الله مهربان این تازگی را ببینین، شکر خدای مهربان مقصد بیرون میبرای اینقدر جایی که مثال مردم ورزش و جایی که مثال میره مردم چارواداری و میره باغ و باغکاری و چقدر مقصد بگیم زیباگی و الله مهربان تشکر میکنیم، خداوند از سپاسگزاری میکنیم که امروز چقدر در یک
мисол бигем шароитои хуб, шароитои на чандон бад, иншоалло хуб, шароитои некда имрӯз мардуми мо шумо зиндагӣ дорад. шукр, имрӯз дар тоҷикистони мо ҳеҷ кас оли то имрӯз аз хунукию гуруснагӣ мақсад ҷон надоданд. чӣ гуна ки имсол аз афғонистон мо шунидем чандин нафарро аз хунукиҳову аз гуруснагиҳо мақсад дунёро падруд гуфтанд. шукр ки имрӯз тоҷикистони мо аз ин чизо худоро шукр мекунем ки мардуми мо аз ин чиз таъмина. бародари азиз, аҳёнан мешавад, яъне аҳёнан камбудӣ дар ҳар як давлату дар ҳар як миллат ҳаст, яъне норасоӣ дар ҳар як давлатҳо дар ҳар як мулкҳо ҳаст, вале ин маъноиро надорад ки мо дар баробараш мақсад ин қадар гӯши фалака кар кунему ва аз ин ҳолатҳо суистифода бурдаву фикри мардума мисол дуздидаву ҳар хел гумонҳои бада дар мардум ҷо кунем. ба ин мақсад беҳбудӣ ҳал намешавад. иншоаллоҳ ҳар як кор ба худаш вақт дорад, соат дорад. ҳар як кор, ҳеҷ вақт инсон доим мегӯяд шайтон номедай, инсон бо умедай. ҳамаи кор иншоаллоҳ хуб мешавад, ҳамаи кор нек аст. барои ҳамин ин чизоро мо мешнавем, ҳайрон мешем ки мақсад бин эрониҳо барои як мойка барои барболои як мардуми афғон механданд. шукри худои меҳрубон мекунем ки алҳамдулиллоҳи раббил оламин мақсад дар як шароити хуб мо шумо бародари азиз зиндагӣ дорем. ай ҳама хубиш ҳамие ки мулки мо шумо ороме. бародари азиз, шукри худои меҳрубон мекунем ки тинҷем, нами ҳозир соат 8-ай 9-ай 10-ай ҳар ҷо мехоҳем хеста рафтан бигем. шукри худои меҳрубон. ягон мақсад ҷои тарс ваҳм дар дилҳомон дигар вуҷуд надорад. ман иншоаллоҳ суҳбата дигар ба дароз кашиданӣ нестум. аммо дар сураи муборакаи намл мурчада мегӯяд қолат намлату я айюҳан намл удхулу масокинакум ла яҳтиманнакум сулаймону ва ҷунуду ва ҳум ла яшъурун. мега вақте мурча, як мурча мега шунид ки ҳазрати сулаймон омадестай лашкарш қатӣ. мега дарав мега ҷош баланд шиду гуфт эй мурчаҳо, гуфт сулаймон ҳамлои лашкарош омадестай, сурохиҳотонда бидроен, яъне хонаҳотонда бидроен, то мақсад онҳо ба болотон нагзараву ҳамата нобуд кунанд, зеро онҳо мақсад шуморо намебинанд. соҳиби тафсир дар ҳамин оят мегӯяд ки агар мардуми имрӯза мисли ҳамун мурчае ки ғами мурчаҳоро хӯрд, агар ғами якдигарро бихӯранд, ин қадар парокандагиву ин қадар нофаҳмиву ин қадар мақсад дилранҷониву инҳо мақсад аз байн мераванд. агар гуфт шумо мисли ҳамун мурчавори ғами якдигартон агар мехӯрда бошед. алло раҳмат кунад, шоира мегуфт паша чун пур шуд бизанад пилро, бо ҳама тундиву салобат ки ӯст, мурчагонро чӯ буд иттифоқ, шери жаёнро бидаронанду пӯст. кира боварш меяд ки паша фила мезанад, ё кира боварш меяд ки мурча шера мезанад? мега агар ҷамъ шаванд мезанад. барои ҳамине мақсади мо аз ин аст ки мо бояд ҷамъ бошем. мо бояд ҷамъ бошем. мо мисоли ҳеҷ вақт бародарои азиз фиреби ҳар як гурӯҳҳову фиреби ҳар як мардуми ки ғараз доранд, мақсад доранд, фиреби онҳоро нахӯрем. ҳоле бинед мега дузд ду хел мешавад. ду хел мешавад. дузд яе ки пули мара медуздад, телефони мара медуздад, мошини мара медуздад. дузде ҳаста ки бародаро оромии моро медуздад. дузде ҳаст ки табассуми моро, хандаи моро медуздад. дузде ҳаст ки фикри моро медуздад. ҳоле бини тари дуздо ҳам ҳастанд, вале мега бо ҳамиҳо якдигар фарқ мекунанд. мисол ӯ дузде ки мақсад меяд телефони мара медуздад, мега ӯ пинҳон меояд, бо болои рушда мумкин ягон маска бикаша ки нашиносанаш, вале ин одаме ки оромии моро медуздад,
фикри моро медузда, роҳати моро медузда, тинҷии моро медузда, табассуми моро медузда, ино бо ошкоро барои худшон телевизор мекунанд, барои худшон шабакаҳо мекушоянд ва фикрҳои мардума баъд медузданд. бо фарқ дар чие ки ӯ мардаке ки як телефона дуздида ин қадар ӯро маломат мекунанд, инҳое ки фикрҳои мо медуздаву тинҷии моро медуздаву мо шумо дар муқобили миллату давлати худмон тайёр мекунад, бо ёро мо ташаккур мекунему, бо мегем офарин, бисёр гапи хуб гуфт. куҷо гапи хуб гуфт? агар фикри мара вайрон кунад, мара бар зидди миллату зидди нооромиву мақсад табассуму ҳарчи аз ман мегирад, оё ҳамин гапи хуб аст? шумо Достоевскийро мешиносед? бин нависандаи руса мегӯяд ки агар дар кадом мулке ҷанг шавад, агар ҳамун ҷанг ба фоидаи халқам бошад, вале агар дар ҳамин ҷанг як ашки ай чашми як кӯдак бафта, ҳамун хубии ҷанг мега баробар ба як ашки кӯдак намешавад. барои ҳамин имрӯз мақсад ин дуздҳо хеле зиёд. муҳоҷирои мо ҳам бечора агар як бор нигаҳ кунанд, афсӯс ки илм надоранд. афсӯс ки илм надоранд. дар рӯи дунё аз рӯи созмони милали муттаҳид сифреро ки мегӯяд 272 миллион муҳоҷир дар рӯи олам аст. ҳамин худи давлати Русия дар ҳисоби муҳоҷират чорум ҷо дойд дар дунё. агар якум Индия бошад, дуюм Мексика бошад, сеюм Хитой бошад, чорумш Россия аст. дар ҳисоби муҳоҷират мардумш дар ҳар ҷо кор кистанд. агар дар Средняя Азия бигирем, якум Узбекистон аст, дуюм Тоҷикистон аст. лекин ягон давлатҳои ҳамин Средняя Азия на шабака доранд, на саҳифа кушоданд, на дар зидди мисол бигем давлату давлатдорӣ кор доранд. ягона фақат ҳамин мо мардуми содаву мардуми зудбовар ки ҳастем, ҳама мо шуморо истифода мебаранд. барои ҳамин додарои азиз, шумо пай кор рафтед, дунболи кортон рафтед, барои мисол беҳбуди хонадонтон рафтед. гуфти ҳамун тоҷикои худмон ки ҷои гармта хунук накун. шумо бародарои азиз фикр накунед ки баъзеҳоро мисол ала мекунанд ки бара фалон ку дигар ку. ҳеҷ кор карда наметонед. ҳеҷи корам ай дастон намеояд. имрӯз шукри худои меҳрубон инҷа дар мақсад мулк ай, иҷа давлат ай, иҷа мақомот ай, иҷа зиндагӣ аю. ин гапҳоро аз зеҳнотон дур кунед. фақат агар мақсад аҳамият диҳед, дуо кунед худованд ҳамин мулки моро тинҷ нигаҳ дорад. тамоман дар масъалаи вайрон шидану масъалаи ҷанг андохтану ё ягон масъалаҳои дигарро дар фикротон наёрем ки дигар ҳеҷ чизе аз дасти касе чизе намеяд. баъзе ҳамун маталҳои тоҷикӣ бисёр қабеҳ ҳам дорем. мега аҷали саг ки расид, дар девори масҷид мемезад. ё мега кӯни биз хорид, нони чӯпон мехӯрад. ин чизоро эҳтиёт кунем бародарои азиз. шукри худо кардан дар кор ки дар ин давраҳои чанд солҳо ин мулк обод шидагиаю, ин мулк шидагиаю. иҷа алҳамдулиллоҳ рӯз ба рӯз мисол ободиҳо пешравиҳо ҳаст. барои ҳамин аз ҳамаи шумо бародарони азиз ва гиромӣ чизеро ки расонидам, хос ба худои меҳрубон қасам ба хотири худо гуфтам, ба хотири савоб гуфтам, барои хотири тинҷӣ гуфтам. зеро ай ҳама неъмати бузургтар имрӯз ҳамин аст. боз ҳамин тинҷӣ набошад, мо ту дар ҳамин даруни хона осуда шида метонем. мо масҷид рафта метонем. мо падару модармонро дар пеш як лаҳза шида метонем. ба зану фарзандомон мақсад суҳбат карда метонем. ҳамаи неъмати ҳамин оромию тинҷӣ аст. як бадбахтии дигар шидагие ки агар ай оромӣ гап мезанӣ, агар барои фоидаи давлату миллатат гап мезанӣ, ту одами давлатӣ,
تو بزی دولتی، تو چاپلوسی. اگر بزیدی دولت گپ زنی، بزیدی آرامی مثال گپ زنی، او انای مردک شری نره. برادرای عزیز، همین فکرها و همین عقیداتون دور کنید. هیچی نیستیم به خدا. اگر همین خیلی عقیده داشته باشین، شما اگر نارامی و بیزابیدگی و بدی را بخواهین، الله دانا که شما نه در دنیا و نه در آخرت هیچ جا برای خود جا و مقام نداره. این سخنها را من برای کسانی گفتم که اگر مقصد به قدری آنچه مثال گفتم، البته خوب اگر گوش کرده باشه و اندیشه کرده باشین. من برای آدمانی که فهم دارن، عقل دارن، مثال بگیم آینده را اندیشه میکنن، من برای اونها گفتم. برای او کسایی که مقصد نمیفهمن، همو گفتی کمال خوجندی پیش نااهلان چی حاصل؟ ذکر پردانی کمال، دانه گوهر چی ریزی؟ مرغ ارزن خار را. او کسی که مرغی که ارزن میخوره، برای او گوهر دادن چی حاجت میگه؟ یا میگه رمز آشنای معنی هر خیر سر نباشد، طبع سلیم فضل است، ارث پدر نباشد. با جاهلان نباید عرض سخن نمودن، جای گوهر فروشی بازار خر نباشد. برای همین برادرای عزیز، این گپای من برای آدمایی بود که فهم دارن، دانش دارن، عقل دارن، ولی خلاص فکر مردم و فکر پدر و مادر و فکر آبادی را میکنن. این را من برای اونها رسانیدم. از خدای مهربان انشاءالله گمانم همیه که مقصد مرا هم فهمیدین، یا نیت مرا هم فهمیدین، اندیشه مرا هم فهمیدین. فقط اندیشه و فکرم همین است که خداوند همین ملک ما را تنج نگه داره، همین ملک ما در آبادی هایی که حاضر هست باز همین را زیادتر کنه. و الله مهربان کجایی در که باشیم برادرای عزیز، خداوند حفظ امانتان کنه و عقل هاتون کار بفرمونین، عقل هاتون مقصد در سر بیارین که فریب هر یک نفر نخورین که بعد مقصد علاقه یگون سختی و مشکلات هم که اومد دیگه هیچی دیگه دستی تره گرفته نمیتوند. السلام علیکم رحمت الله و برکاته.